سلام، مرحبا بكم في لاشين ديالي. اليوم هنقدم لكم المراجعة ديال واحد الكتاب اللي هو لا فورمول دو ديو ديال خوسي رودريغيز دوس سانتوس. نبداو على بركة الله. La formule de Dieu est un roman du journaliste et écrivain portugais. L'écrivain ديالو هو journaliste وكاتب برتغالي خوسي رودريغيز دوس سانتوس. Initialement édité en 2006. هذا الكتاب نشر في 2006. أول نشر ديالو. Il est paru en France le 14 juin 2012 وبان في فرنسا في 14 يونيو 2012 chez HC Éditions, puis réédité en 2013 chez Pocket. ومن بعد تعاود النشر ديالو في بوكيت، ليديسيون بوكيت. كما كتشوفوا هاد ليديسيون انا اللي عندي في بوكيت. اذا à la croisée du roman historique et du thriller avec des éléments de langage relevant de la physique, le récit interprète certaines découvertes scientifiques. هذا لو ريسي كيناقش بعض الاكتشافات العلمية خصوصا في مجال الفيزياء. Le récit, notamment dans le domaine de la physique quantique, de manière à répondre à des questions existentielles. وكيناقش فيزياء الكم اللي هي لا فيزيك كوانتيك اللي كيطرح بعض الأسئلة اللي كيطرح وكيجاوب على بعض الأسئلة الوجودية، مثلا شكون حنا، منين جينا، كذا. Le roman a été publié en 17 langues. هذا الكتاب publié نشر في 17 لغة et vendu plus de 2 millions d'exemplaires و 2 مليون les exemplaires اللي تباعوا selon l'éditeur. Au 26 juillet 2012, il a atteint la 12e place des ventes en France selon Livre Hebdo. انطلاقا من المعلومات من مجلة ليفر هبدو، هذا الكتاب تباع 2 مليون. المبيعات ديالو وصلت انه وصل للمرتبة 12. ندوزو للريزومي د هذا الكتاب. توماس نورونها، professeur d'histoire spécialiste en cryptologie à l'université nouvelle de Lisbonne au Portugal. البطل هذا لو ريسي سميتو توماس نورونغا، هو أستاذ في الجامعة الجديدة في لشبونة، أستاذ ديال التاريخ، كيقري لا كريبتولوجي اللي هي العلم ديال دوك اللغات القديمة وكيفاش كيفكوا الشفرات، شي لغة ما بايناش، شي كود ما مفهومش هما كيفكوه. Est sollicité par la ministère de la science iranienne pour décrypter un manuscrit inédit d'Albert Einstein. هاد توماس نورونها البطل ديالنا استدعاتو وزارة العلوم ديال الإيرانية باش يفك ليها اللغز ديال واحد لو مانوسكري، واحد الكتيب كان كتبو ألبير إينشتاين. La CIA est mise au courant de l'affaire et n'hésite pas à faire du professeur Noronha un agent double. la CIA ما ترددش باش تجعل من توماس واحد لاجون دوبل بحال الشكل ديال جيمس بوند كذا. إذن parallèlement, un des collègues de son père physicien et ancien collaborateur d'Einstein disparaît mystérieusement. ومع الأحداث الكتاب واحد صديق ديال الأب ديال توماس نورونها
اختفى في أوضاع غامضة، بحيث كما تشوفوا من بعد يلقاوه مقتول، وشكون قتلو هي المخابرات الإيرانية. إلا بقيت عاقل مزيان، حيت كنت قريت هذا الكتاب. إذن c'est le début d'un récit qui va emmener le lecteur des rues de Téhéran au quartier général de la CIA, en passant par un monastère bouddhiste niché au cœur des montagnes tibétaines. هذا الكتاب الأحداث ديالو بانت في لي رو دو طهران، الأزقة ديال طهران، من بعد انتقلت هذا لو كارتيer جينيرال ديال لا CIA، يعني المركز ديال المخابرات الأمريكية، ومن بعد لي مونطاني تيبتان، واحد الجبال موجودة في الصين، جهة الصين. إذن à la rencontre des plus récentes théories de physique quantique et des textes fondamentaux de la sagesse universelle. وهذا لو ريسي يتكلمنا على لا sagesse universelle، يعني الحكمة العالمية، ويتكلمنا على النظريات ديال فيزياء الكم. ندوزو لبعض مظاهر النقد ديال هذا الكتاب. Critique. À l'inverse d'un roman comme le Da Vinci Code, l'auteur de la formule de Dieu précise dès le départ que l'ensemble des thèses et théories présentées dans l'ouvrage serait scientifiquement reconnu. في لا بريامبول، يعني المقدمة هذا الكتاب، لوتور اعتبر بأن الكتاب مبني على دي تيز و دي تيوري، على أطروحات ونظريات علمية ومعترف بها. Ce préambule induit une certaine confiance envers les explications de l'auteur qui ponctuent le récit. هذا المقدمة، هذا لو بريامبول تكتب بواحد الثقة، لأن كما قلنا إلا جينا ننتقدوا هذا الكتاب، ما خص الإنسان يكون تايق في داك الشيء، يخلي واحد لا مارج ديال ليغور في الكتابة ديالو. Progressivement, la problématique géopolitique, l'Iran cherchant à concevoir un nouveau type d'engin nucléaire, la CIA tenant de l'en empêcher. إذن من بعد شيئا فشيئا، المشكلة ديال هذا المشكلة اللي بانت في لو ريسي، أن المشكلة ديال الصراع ما بين إيران وأمريكا على المخطط النووي الإيراني، اللي لا CIA المخابرات الأمريكية كتحاول تمنع إيران من صناعة بعض الأسلحة النووية وكذا. S'efface au profit d'une quête sur les origines de l'univers et le sens de la vie. من بعد هذا المخطط النووي الإيراني كيبدا ما كنبقاوش نعرفوا عليه أحداث كتر، فاش لوتور كيبدا يتكلم على la quête sur les origines de l'univers et le sens de la vie، على المعنى د الحياة وعلى الأسئلة الوجودية وكذا. Avec une interprétation dans ce but de certains résultats de la physique quantique et de la cosmologie، واللي كيتكلم على لا كوسمولوجي، وعلى لا كوسمولوجي اللي هي علم الفضاء، وكذلك على فيزياء الكم.
كنتمنى تقراو هذا الكتاب، فهو كتاب جيد وزوين وممتع. الأحداث ديالو مخيرة ومشوق. نتمنى ان هاد لا فيديو تكون عجباتكم، وشكرا. وما تنساوش لايكي لا فيديو اي سابوني وفعلوا الجرس باش توصلوا بالجديد ديال هاد لاشين. شكرا، الى اللقاء.